برین همین الان ادساین فرمول یک و سوالاتون رو از سرمربی تیم ملی والیبالمون جناب آقای کولاکوویچ بپرسین. ما هم سوالها رو با ایشون مطرح خواهیم کرد. سلام سلام، خیلی خوش آمدین. سلام سلام. پرسی بله Znamo jednu rečenicu što su mi rekli da kažem Mardome Iran Salam. قربونتون برم، خیلی متشکرم. آقای کولاکوویچ اولین گفتگوشون در ایران با برنامه ما بوده و امیدوارم البته این آخرین گفتگوتون نباشه. خودتون گفتین همینجور ادامه بدیم، گفتگو کنیم، با هم کیف کنیم. چه چیزی بدیم اوفته؟ Ja bih volio, imam lijepe uspomene od tog prvog intervjua. Ovo je drugi, nadam se da ću imati i s ovoga. Ja sam uvijek raspoložen, dođem kad me pozovete. Men vagan umidvaram ki in etifak ruh bide, čun evvelin guftemane televizioni men iftihar daštan khidmet shoma bashan, ki in bernamen bashan va jiddan ihsas khubi mikonam va umidvaram ki bazam tekrar beshim. Qurban shoma, kheli mamnunam, umidvaram baraye ma tekrar beshe. Ye chizi avval guftugu beporsam به دلمون مونده. ما فرانسه رو میبردیم، جشن سعود رو تو ایران میگرفتیم، بعد کلی هم شادی میکردیم تو این شرایطی هم که روحیه مردم زیاد خوب نیست، کلی شادی و تو خیابون اومدن این حرفا. چی شد نشد؟ Это тест мы победили французскую. Кажется, сим его стал сердцу. Вот отворим его питание напокон с вами. Тест мы победили французскую овде. Это odavde bi plasirali u finale i bio bi veliko veselje. Pa znate, situacija baš nije najbolje sad kod nas između naroda. Svi bi izašli na ulici, veselili bi. Šta je desilo da nismo pobedili Francusku? Francuska igrala bolje taj dan. Mi smo imali određenih problema sa sastavom tima. Igrači, neki igrači nisu bili zdravstveno spremni da igraju. I Francuska je velika reprezentacija. Pobjedila nas je bez jedne zamjerke 3-0 i to je osnovni razlog. Igrali su bolje, mi nismo bili u situaciji da se bolje suprotstavimo taj dan. Francuska der waqe un rus kamela sarhal bud, umud budesh va az taraf dige ma ye mushkil sakhtari dashtim dakhil timmun. Mastumine mutaaddidi dashtim ke mutasaffan natunestim be tor kamel az hame bazkunamun be shekl tamam kamal istifade konim. Va be ibarat mishe ke Francuska un rus behtar az ma bud va beza una bedune hich gune dardesari muvaffaq shudan se hich ma ro barande beshan va in dalil sadash bud. Hich illat dige mushkil. Ha, yani ye barnamerizi pas nabud. من احساس کردم با یه برنامه‌ریزی تیم مثلا اصلیمون تو میدان نیست. پرماتوم نیکا کو تندنس نی پوست ولی سم میسه ده والله پرم اوردچن پروگرام پلانیرانی تا نکی اوردچن ایگراچی نیسو ایگالی پاسمو نه ما ده مورام ده کاژم اسکرنو ده وچه پری توگ میچا نا سایتو FIVB نا پروی استرانیسی FIVB ایزاشلا ویست دا سیگران وچ پلاسیرو za finale, što nije bilo tačno. To je veliki propust Svjetske odbojkaške federacije, jer to treba bude ozbiljna informacija. Mnogi igrači su energetski podlegli toj informaciji, već nisu razmišljali previše o meču sa Francuskom. Neki igrači su bili povrijeđeni, kao što je Gafur, Milad i Fajazi. Jednostavno nismo bili spremni za taj meč. Jednostavno nismo imali tu ni pravu energiju igrača koji su bili u terenu, nismo imali pomoć igrača koji su bili povrijeđeni. Der waqe un ruz ye ishtebah az janabe sayte federasyon jahani volleyball rukh da ke ona pish ra pish elan kardan ke bale Iran rah pida karde be finale jahani va همین خبر که میشه گفت یک نوع اشتباه ابتدایی و مبتدی بود از جانب فدراسیون جهانی والیبال، اونجا شد که برخی بازیکن ما اون انرژی لازمه رو نداشته باشن و نیارن داخل زمین موقعی که بناس اون بازی بزرگ انجام بشه. و از طرف دیگه هم مصدومین ما داشتیم مثل قفور، مثل میلاد، مثل فیاضی که اینا جدا نمیتونستن اون لحظه تمام انرژی خودشون رو نشان بدن و در واقع همه اینا دست به دست هم داد. متاسفانه ما موفق نشدیم. حالا من مصدومیت رو متوجه میشم که بخشی از ورزشه، ولی اینقدر تعدادشون زیاده دلیلش چیه؟ Ali to što kažete, previše je bio ozljeda, zbog čega je to bio? Pa nisu to neke teške ozljede, ali jednostavno ova liga je jako teška. To su pet vikenda, igra 15 utakmica na raznim kontinentima. Ovo je najteža liga, mislim, u bilo kojem sportu na svijetu. Jednostavno da dolazi do određenih problema, hroničnih povreda, kao što su imali Gafur, Musevi, Milad, pa i Fajazi. Tako da je to potpuno normalno. Mene je drago da niko nema težih povreda koja su potencijalno mogle da se desiti s obzirom na napore koje su
imali ti igrači. Ali to je potpuno, potpuno normalno. Men معتقدم که در واقع این تورنمنت رو که ما برگزار کردیم در واقع که لیگ بین قاره بود که این مدام باید سفرهای طول و دراز با تفاوت‌های زمانی خیلی زیاد برگزار بشه و این یک فشار بزرگی رو اعمال می‌کنه به همه ورزشکارا. من خیلی خوشحالم که حالا مسئولیت‌های سنگین‌تر از این رو باش مواجه نشدیم و عملاً یه سری مسئولیت‌های مزمن طبیعی بود که بیاد به یک بار بروز پیدا کنه مثل میلاد قفور فیاض و موسوی. ولی که من معتقدم که این مسئله در واقع یه مقدار دست پای ما رو بست. موقعی که شما اومدین ایران خیلی فیت بودین و اینا، ماشاءالله غذاهای ایران بهتون ساخته شکم و کاش تو ایران ماشاءالله استبیلی فیت لیپ زگودن اوزک اولی زگلتا ایرانسکا خرانا مالو یه اونو اسپیل بسنا نی ایرانسکا خرانا نی ایرانسکا خرانا پروبلم یه سربسکا خرانا مشکل غذای ایران نیست، غذای سربه. Aha, ali iranska hrana mi je pomogla da kada sam došao, sada u aprilu imao sam 104,4 kg, sada već imam 96,6, tako da je uspio sam skoro 8 kila da izgubim, nadam se da ću ih gubiti i dalje. Na zamani kao madam inđe hrvnatun, 104 kilo nim vaznam bud. Fredi kajem da ovaj kazao irani be man kumak, kaj ka 8 kilo vaznam kao iš pedam. Umidvaram ka bazam ili ravan bi in šekli dom bilo. Aha, jeni pirane in šekli šta, 8 kilo da vaš šedi. Tako, nije majica, sve ok, 96 kila na moju visinu nije baš malo. Na, 96 kilo kade man, nema, fekrim kao hatom pirana mogasir boše, na. Ja, vi ste mnogo mladi, ali u mojim godinama ćete imati veći stomak. Tu se nema nagi bako bezim, man fikon, šomo, kada šomo čande? Koliko vam viština? 182. 782. Aha. Man je 7-8 centija šomo bude bolantaram, da vaši da jedan. Oprosite, ali će u mojim godinama imati veći stomak. Ali se nema bezim, man fikon, vištar razim biš vezdi. Ovo će ići gdje biš, ja mi? Zašto? Imate potencijal. Ima potencijal. Imate potencijal, bila majica. Bila majica. Ovo, ali on će me vidim. Ustajte ste. Evo pogledajte. Pogledajte. Evo, pa ja tako to stavim. Vidite, ovo. Ma nemi trenut ti bišam. کلن هم اصلا ببینید حمله میکنی حمله میکنه بیدید اونو کرد تو اگرسی که اون نپل گوتو و اونو نپل تو کرد نپل دیو نبولی آدورم حمله بیترین دفاع بله غذای ایرانی دوست نداریم؟ ایران سکر کران نبولی ته ایران سکر کران من لذت میبرم خب پس چی شد گفتن لاغر شد علی است اسم شاوری سکر علی رازلیکه ازمجو سربسکی ایرانسکی خرانه ایرانسکی نارو سی منوگو زدرویه خرانی نگو سربسکی نارو خرانه نیه ماسنا Nema opteresena. Ja ne jedem oriz pirinač i meso i ostalo povrće je izvanredno i uopšte nije previše masno. در واقع تفاوت بزرگی بین طبخ ایرانی هست و طبخ سربستان. اونا خیلی غذاشون چرب هستش برخلاف ایران که غذایشون بیشتر وابسته به سبزیجات هست، از انواع سبزیجات هم استفاده میکنیم. البته من برنج نمیخورم، پلو نمیخورم، بلکه غذایی که گوشت درش استفاده شده و سبزیجاتون رو فوق العاده خوب استفاده میکنم و لذا کمک کرده به کاهش وزنم. فدراسیون والیبال چی به آقای کولکوویچ میگن سبزیجات رو ترک کردن؟ چون ما فقط گوشت میخوریم و برنج میگیدم و سام و ریج سبزیجاتی تو قضیه قرمه سبزی داریم سبزی قرمه سبزی فدراسیون ایران یک اوزبین ارگانیزاسیه فدراسیون ایران بسیار خوب کوشش سازمان دیگرده ودی رچونا و اسکرنی سویه هیگراچا پا ای ترنره مراقب تغذیه فقط بازیکناش نیست مراقب تغذیه مربیانش هم سه تو سکرومنو ولی ورلو ادبرانو او سمیسلو کوالیتتنوگ شاید به ظاهر ساده به نظر بیاد غذایی که مدرن مصرف میکنیم ولی باور کنید از نظر کالری کاملا حساب شده است در مورد رانندگی ازتون بپرسم حالا بحث ایران شد چون یه تایمی هم خودتون رانندگی میکردین اون سری خاطرم هست ماشین خودشون گرفته بودن اینا اوضاع رانندگی پیشرفت که متوجه میشن یه جایی هم بسط حرف میگن علی من یه لحظه برم میگم فکر کنم من علی یا میزن در علی یا سزوم هم علی است U vezi vožnje, se sjećam jedno vrijeme, vi ste imali svoj prijevoz, svoj auto ste vozili. Zanima me ovaj vaš ovaj dojam o vožnju u Iranu. Pa imam i dalje auto, sad sam malo napredo, imam malo bolje auto nego što sam imao na početku. Ano, mašin donam, ali talan da je mi da... Pošte da ste šedok kada ronadim nakon je to vi se opekte svoju ruku da više ne vozite sam, jel? Ne, ne, vozim sam. Ne, kuram ronadim gledam? Od početka vozim sam. A za već gledam, da kuram ronadim gledam? Bale, ja znam. Znam? Saobraćaj u moje zemlje je malo, da kažem, bolji zato što nemam ovako velikih guži kao ovdje, ali su vozači isto tako da kažem, sebični u saobraćaju, tako da
سن سی برزو سنشاو در واقع اونجا شلوغ نیست به لازم تردد اتومبیل در خیابان بلی خب ما هم یه مقدار خودخواه هستیم موقع راهندگی کردن به تو که من تا اومدم ایران فورا خودم رو تطبیق دادم به اوضاع آها یعنی شما دوپ پار میکنین و ورود ممنوع میرین و اینا یعنی نه یعنی نسمیم نوزیته پونه کارتز نتو پریکشن نه نسمیم علی اونو شتو منه چودنو ایران تو سمو پریچالی پری منه چودنو دا su ljudi toliko ljubazni, toliko daju prioritet ljudima u prolazu, u liftu, u ulazu zgrade, ne znam ja, uvijek be farme, ali u saobraćaju niko nikog ne pušta, to je vrlo čudno. Ini ki varam ajibu ini ki tu Iran vagan, mardum muaddabi hastan. Mardum ki fuq alade ehtiram mizaran. Moqi ki baz dar rachan, hey modam ban be farma migam, miqan sabr asansor beshan, jay beran. Vali moqi ranadi kesi ki zer amne mikone, aslan kesi be kesi taaruf nemi kone. Aga to biya, migam az utar beram dakhil. Are, umidvaram hala be har shekl durust ranan رانندگی کنیم، بین خطوط رانندگی کنیم، سرعت مجاز رو رعایت کنیم، همین کارا این اصلا مهمتر آره امیدوارم چون به هر شکل ما این تعداد کشته هایی رو که در جاده ها داریم هموطنانمون رو دست میدیم یه عددی روزانه 25 نفر از هموطنانمون داریم دست میدیم چیز وحشتناکیه To je strašno. Moje žene se isto gine jako puno zato što ljudi prebrzo voze. Ovdje u gradu bar ne voze prebrzo, ali u mojoj zemlji jako brzo voze i mala smo zemlja i Srbija i Crna Gora koja ja pripadam. I jako puno ima poginulih i mi imamo stalno te, da kažem, akcije. Imamo jedan slogan koji stoji na svim putevima ne brže od života. Znači da ne vozite brže nego što možete jer ćete da poginete. Tako da osjećam tu problematiku i ovdje i u našoj zemlji, nažalost. Kišver ima mutasepane kuštoj zjadi ro dar džato ha va ranandigi ha mutamil miše. Agar če džemijet ma džemijet zjadi nis. Yani kišver kod ma Montenegro be amra Serbistan sarjam šaad če džemijet buzorgi nedošte boshe. Va haddaqal tu Tehran ya tu Iran man mutavajjeh shodam ke mardom aheste ranandigi mikonan. Hala jadar daqiqan mutale nistan. Vali tu kišver ma kheli surat ranandigi balast va illat un talafat ham به این دلیل هستش حتی ما کمپین های مختلف داریم تابلوهای زرد رو بنرهای مختلف رو نصب کردن که سریعتر از زندگی رانندگی نکنین یعنی اینکه سعی نکنین که به سرعت برین اونقدری که بخواین زندگیتون رو مخاطره بیاندازین ببین اونجا چه خبره که اینجا است رانندگی اون دیگه کاش نمیسپور وزی ما خب کاپو وزی گرز تا فرش بحثتون رانندگی خب شما دو تا پسر دارین همسرتون که با شما الان در ایران اندیگه جای سوز واس ویران Supruga moja povremeno dođe, pošto je ona radi u Srbiji, isto tako trener kao ja. Ovdje sam ja jako zauzet, tako da i sa putovanjima i kada sam tu u kampu, uglavnom vrijeme provodim u kampu, tako da nije praktično da ona bude sama po čitav dan. Dolazi povremeno kad imamo određene periode kada možemo da provodimo neko vrijeme, ali ono uglavnom smo na relaciji Teheran-Beograd. همسر من شاغل هستش ایشون مثل خود من مربی در کشورم و از طرف دیگه خب من مدام یا تو کمپ هستم اردو هستم یا تو مسابقات به سر میبریم و یا مسافرت های مرتبطه با هم لذا خب لزومی نداره که مدام بخواد ایشون حضور داشته باشه و بنابراین هی مدام در رفت آمد هستم بین ایران و صربستان و بعد یکی از پسراتون هندبالیست شده یکی از پسرشون خواننده. یزون واسینو وای روکومتاش از روگ پیوچ. چون همسرتون هم هندبالیستن چجوری ایشون تونستن یکیشون رو هندبالیستن شما نتونستن یکی از پسرها رو والیبالیست کنی؟ از روگ دیده بود پیوچ. مادزی سین اون یه успішний рукометаш, он є репрезентант Србії у рукомету і грає у французькій професіональній лізі. І всякако да є майка заслужена за to da on bude tako uspješan, pošto je njegov deda olimpijski pobjednik u rukometu. A što se tiče starijeg pjevača, on je klasičan amater, ali nama nikom nije jasno kako uopšte on svira gitaru i kako pjeva, jer
ni ja ni moja supruga smo antitalenti za muziku. Miguel que pesar kuçe que me já pesar já apuntaram. Ishun handballista erfeye, der lig erfeye Fransa hem dur bazı mikone. Az unjay ki peder buzurg ish dar baghe qahraman olimpik jahani bud dar handball. Tabis ki in jen behal be nafi beshun be ers reside bashe. Khub man khodam varzishkar, hamsaram varzishkar. Hich joy tajrubi nadare. Monta pesar buzurgtaram vala ham man ham hamsaram zed istedadim bar musiqi. Nemidam in jena ki سپردید که تونستن اینقدر قشنگ گیتار بزنه. شما یعنی نمیتونین بخونین، ما میخواستیم برامون بخونین دیگه به خاطر موفقیت تیم والیبال. پیوت زاناز او اسپیشال پروشلی پوت که سم بیلی او امیسی اون یه داو نه کاک سیزون треба сам да изговорим неке речи а дао ми је чиски соник или тако нешто пробао да с тим. Znači, tada sam ga odbio i za pijanje ću godi svaka. A ne znam da sam sjeća, prvi put mi je dao balone neke. Džonobari, tu برنامه اول که آمدیم خدمتتون سر به سرم گذاشتیم. خلاصه به من به اصطلاح یه بالونی دادین که توش ظاهرن گاز کردن و هلیوم بود. هلیوم بود که بگیم بذار صدام تغییر بده. که موفق نشدم، مثلا کار کاملا خراب کردم. بگم خودم متوجه شد که اصلا کار من از این نیست که بخوام با صدام کار کنم. حالا اگه بشه یا آهنگی بخونین هم مردم ایران حال میکنن. هم ما حال میکنیم مثلا یه آهنگ سربی، یه آهنگ معروفتون، فولکلورتون، فرود ملیتون، هر چی که فکر میکنیم زاو میه پروتیرالی بیمه سیوتر از ایران اکو بیکرمو دا پیان متاسفم، اگه میخوام من اخراجم کنم همین فردوس و از ایران من آواز بخونم همه تلویزیون رو خاموش میکنم خب بریم آگهی ببینیم، برمیگردیم با آقای کنکاویچ هستیم و سوالای شما رو میپرسیم تو اینستاگرام برین اتسان فرمول یک. خب ما تا 12 دقیقه دیگه مسابقه روبیکیو خواهیم داشت و شما ملاحظه کنین و در مسابقه ما شرکت کنین، برین تو موبایلاتون و اینا چیز مهمی رو براش ترجمه میکنین آقای کلوویچ. آره یعنی یه چیزای روند برنامه خلاصه این که تا 12 دقیقه دیگه برین تو موبایلاتون سریع که این مسابقه رو ببرین. دیروز هم رکورد زدیم، امروز هم رکورد بزنیم، یه جایزه‌های جذاب شما ببرین، حتما نگاه کنین. خب آقای کیروش قبل از رفتنشون من باشون صحبت میکردم، گفتم چی تو ایران خیلی اذیتتون کرد؟ گفت فردا انشالله، گفت هر موقع میگن فردا انشالله یعنی یه کاریو نمیخوان انجام بدن و من فکر میکردم واقعا فردا انجام میشه و هیچ وقت انجام نشد. شما چی تو ایران اذیتتون میکنه؟ پانزه نمیگو ده تو نمیدونم من تو ویزیو گسپودینا کیروش اطلاع ندم استرات های کیروش اون چه که من اذیت میکنه در ایران که بازیکن های ما فشار بزرگ رو تحمل میکنن تو میسیم پری سوگا نا سوسیال مرژه ای نا قبل از همه از نظر شرایط اجتماعی و بازیکنهایی که شاید عادت ندارن به این شرایط سنگین، به نظرم ایران باید خیلی افتخار کنه به بازیکنهایی که داره، به این نحو که اونا نمایندگی ایران بر عهده دارن و سفرای ایران هستن و این جوانان سزاواره نیستن که کسی بخواد غیبتشون رو بکنه، انتقاد بکنه، چون اونا بیشتر فشار رو دارن در خودشون متحمل میشن و هر روز خیلی تلاش میکنن و اون فشار ها شامل مصدومیت ها میشه و فکر نمی کنن حتی یه ثانیه که باید برای ایران یا توپی که میخوان بزنن یا نجات بدن بناس مصدوم بشن یا خیر، و اون وقت مواجه میشن بعد از یه حالا شکست یا یه بازی بعد نارود اسوجوه نکی نه سوی بعضی ها بطبیتا من میدونم کل مردم رو شامل نمیشه، برخی ها میان اونا رو محکوم میکنن و بعضی هاشون جوانن، خب طبیعتا نمیدونم کنترل کنن خودشون رو، بعد میرن مطالعه میکنن این اصحارات رو و این تأثیر خیلی بدی و منفی روشون میگذاره. برای مربی عادیه که برای مردم بیان انتقاد کنن حالا نتیجه بد باشه یا خوب باشه، ولی این جوان ها سزاوار چنین چیزی نیستن و این اون چیزی که بیش از همه منو در ایران اذیت هم میکنه.
میدونی من چون در مورد مصونیت صحبت میکنن اینو میگم، خب مگه بدنسازی خیلی خوب باعث میشه که جلو مصونیت گرفته بشه؟ یا اینکه چه فشارهای روشونه؟ مگه مثلا بر اساس یک جدول جهانی داریم مسابقه میدیم دیگه، همه بازیکنهای دنیا این فشارها روشونه، اینو برای مردم میشه باز کنین که ما هم متوجه شیم؟ نه نیسم رکو دا پریتیسک دودی دوست. نه من نخواستم بگم که فشار موجب در واقع مصونیت میشه. من عرض کردم که اونا در معرض خطر هستن که مصون بشن و اگر فردای روزگار مصون شدن شغلشون رو دست بدن. دیدین که فیاض چند بار اومد از جون تابلوی تبلیغات پرید، اون نمیدونست پشت اون تابلو چی هستش، اون جنگید برای اینکه خوش برسون به اون توپ، برای تیم ملیش جنگید، شاید موفق نشد. بعضی هم میان انتقاد میکنن ازش، این من اذیت هم میکنه که اونا آمادن کل بدنشون رو، تقانشون رو به خاطر ایران فدا کنن و به یک بار مواجهشن با این که گاهن به یک بار بعضی هم انتقادات تندی بکنن ازشون، چون فقط برای اینکه یه مسابقه رو باختن و در حالی که هر آنچه که داشتن ارائه کردن. معروف و موسوی سالهاست در تیم ملی هستن و در بالاترین رده کیفی دارن بازی میکنن. فکر میکنین که این کارشون و این همه موفقیتشون دلیلش چیه؟ دلیلش این هستش که اونا متعلقن به بالاترین و الیتترین گروه بازیکن جهانی، چون تو هر تمرین با بالاترین توان ممکن داخل تمرین میشن، چون فکرشون و توانشون رو فقط معطوف میکنه از ثانیه نخست تا ثانیه آخر برای اینکه برنده بشن. به هیچ وجه هیچ گونه عذر رو پوزش رو به رسمیت نمیشناسن، آماده هستن برای تیم ملی کشورشون و حتی برای باشگاهشون تا آخر برن بازی کنن و اصلا هم دست نمیکشن از مبارزه. خیلی چیز باحالی گفتینا. و چطوری میشه این روحیه که این دو بازیکن دارن در کل تیم تزریق کرد؟ من خودم هم این سوال میکنم، ولی من میگم شاید قشنگ نباشه گفتنش، ولی ما مربی ها اینو مصطلحه میگیم، یک غریزه شاید بگم حیوانی باشه، خب که به سایر موجودات اینو به خودشون دارن موقع جنگ و گریز. برای مثال موسوی که میدونید اصلا دردهای وحشتناک رو با خود مصونیتش داره تحمل میکنه، خودشو مجبور میکنه به قیمت اینکه شاید فردا اصلا زندگیشو بخواد از دست بده به خاطر این مصونیت. معروف کاپیتانیه که راجب همه چی فکر میکنه، توی رختکن همه جزئیات رو مد نظر میگیره، توی داخل زمین. اینا مواردی است که واقعا باید ارزش قائل شد براش. ما ایرانی ها تاکتیک پذیریم یا اینکه روحیه‌مون بره بالا مثلا میبریم همه رو؟ کدوم ها؟ شما چی کار میکنید؟ تاکتیک بهمون یاد میدین؟ یا اینکه مثلا جنب روحی رو مساعد میکنید؟ سختی میتونم الان خودم راجع به خودم صحبت کنم. من کار خودم رو به اون بهترین نحوی که بلد هستم سعی میکنم انجام بدم. فکر کنم که یک روح تیمی خوبی رو ایجاد کردیم، پیوند خوبی رو بین بازیکنهای بزرگسال و با تجربه مثل موسوی و سایر بازیکن جوان مثل علی تونستیم ایجاد کنیم و این اون چیزی که داره کار خودش انجام میده. ایرانی ها یک روحیه فوق‌العاده‌ای دارن، اونا احتمالا تو تاریخ 7000 سالشون جنگاور بزرگی هم بودن. اونچه که میتونه تغییر بکنه این است که شکست اونها رو متاسفانه به یک بار میاره پایین.
ترابالی بی ای باید ای پوبیده داد هم شکست رو هم برن بردن رو فقط 5 دقیقه در زنت متصبر شد زمان نداره میشست نه برای شادی کردن نه برای قصه خوردن یعنی فورا باید برین سراغ کار بعدیتون و مسئولیت بر این اگر یک روز امیدوارم که بچه هایی که در به عنوان لژیونر بازی میکنن در لیگ‌های خارجی بتونن این 5 دقیقه رو در اونجا بیاموزن و با این تجربه بتونن به سایرین تسری بدن. خیلی جمله درخشانی گفتن ها، یعنی کلی باید از این جمله یاد بگیریم. گفتن پیروزی و شکست کلا 5 دقیقه میارزه، 5 دقیقه توی ذهنتون باید درگیرش باشین. اینو هممون به نظرم تو زندگیمون میتونیم به کار بگیریمش، تو هر کاری که داریم انجام میدیم، تو هر اتفاقی. انقدر زمان نداریم که وقت صرف شادی یا اندوه بکنیم، باید بریم سری سراغ کار بعدی. آقا من خیلی حال کردم، خیلی هم یاد گرفتم، خیلی جمله فوق‌العاده بودش. شما میخواییم برید خواستگاری تو سربستان مونتنگرو چی کار میکنین؟ من یه سری رسمای جالب شده، مثلا سیب میبرن و اینا. منظورتون خود من هستم یا اینکه نه به طور کلی؟ به طور کلی بعد خودشون هم که توضیح بدن. I onda vi osobno. Pa moram da kažem da Bajda, je, u našem narodu nekad bilo da tu memleket ma se porodice dogovaraju. Je zamani budeš ki mesto Iran mi khanovada mam qarar mizashtan davom kardan. Nisu imali to znači yani ki ne znam 70 godina. 70 sal pishin duri bilo za. Danas mladi ljudi jabuna imaju mogućnosti da se sretnu i da parashun parham shode ki ba ham oshtani peida konan. Razgovaraju na više sobat konan pe shivay mukhtalif. Tako da posle tog perioda zajedničkog pa da zim mudati ki pa ham oshtani peida kardan rajebe za porodicu nasu zabran. Alaq zindigishun un vaqt ino inteqal midan be khanovade hashun. Vali moya baba i moy deda vali pedar buzurg ma madar buzurg ma una porodice su smatrali da bi oni trebali unovade hashun mutaqib ke shoma be hamdige miyan bad ba hamdige izdevaj konin nisu imali pravo na svoje emocije yani hak nedoshtan ke intekhab bokone iako su kasnije naravno bili jako bliski tabiatan badan jeli ljubavi vaqean ashiqane ba ham zindegi kardan. بله اینجام به هر شک این پدر بزرگ مادر بزرگا همیشه برای هممون الگو هستند. اون زنده اون جوری که پدر بزرگ مادر بزرگا هم دیگر دوست دارن انگار هیچکی این دوست داشتن رو تجربه نکرده. بعد شما گل و شیرینی میبرین خواستگاری؟ کلکنه اونا کلیم ما پزانم میشینیم و التماس میکنیم نه البته میگم این برای فیلم هست یا مگو کشن زه سبه من من راجب خودم میدونم بگم آره سایرین نمیدونم یا سوی سپروگو زپرسیو نا اوتوبوس کوی ستانیس من توی ایسکا اوتوبوس خواستگاری کردم خانومم پیتو سمی دل بی تی ازش پرسیم گفتم دوست داری با من زندگی کنی Uvijek vas životne okolnosti natjeraju na... Čum, šarajte zendigi kohan... Tako velike korake. Škomara vodar mi kone bih gamhoj buzorg bih ekbore. دست به بلی. یا سن تو رادیو اتوبوس کوی ستانیس دکتر چکر. باور کنید نمیشه تو اسکا اتوبوس بوده چه 40 دقیقه واسه من همونجا کار تموم کردم خواسته بری کردم. تو اسکا اتوبوس بلر گرفته 40 دقیقه خواهش کردین ها؟ در واقع یه دقیقه بود اصل کار ولی دقایق زیادی ما داشتیم قبل از اون که تا من برسونم اون یه دقیقه نهایی خب خیلی متشکرم بریم مسابقه روبی کیو رو ببینیم 30 ثانیه دیگه مسابقه روبی کیو با یک فرم جدید استاد نوذری عزیز و بزرگوار روحشون شاد از شما میپرسم و شما جواب میدین جایزه‌هاش هم سریع ریخته میشه به حسابتون پس لطفاً همین الان برین تو روبیکا برین روبی کیو و مسابقه روبی کیو رو بدین که ما هم خوشحال بشیم از موفقیت شما بریم ببینیم خب محمد چند نفر 115635 نفر شرکت کننده داشتیم 936 نفر برنده شدن پولام میریزن سری به حسابتون امروز میشه نفر چند برنده شدن؟ پوریا بپرس خب داریم گفتگو میکنیم با آقای کولکوویچ من تو همین فاصله رفتم اینستاگرام و یه خورم سوالای شما رو خوندم و یه خورم در ادامه خواهم خوند اما
یه سوالی از شما بپرسم که مردم پرسیدن، اونم دغدغه‌شون در مورد تعویض هاست. میگن چی میشه شما یه نفر تعویض میکنین؟ انگار فرصت زیاد میدیم به بازیکن‌ها که اشتباه کنن یا اشتباهشون رو جبران کنن. ایلی دا نادوکنات سوی گرشک. یاسم ترنر اد 97 گذشته. از 1997 به من بعد من مربی هستم. ایمان سوی استیل وجنیا اوتاکمیسی. و شیوه رهبری خودم دارم در مسابقات. گرچه که ترنرم. بازی کنم که. کروس ترنینگ. تمرینشون میدن. سعی میکنم تو تمرینات مد نظر بگیرم که ببینم به لحاظ روحی، روانی و به لحاظ کیفیت جسمانی در چه وضعیتی هستن. ولی ایمان دوست می‌دارم که در واقع بازیکنی داشتم که داشته باشم که امکانات اولیه فراهم کنه در مسابقه که از نظر تکنیکی، تاکتیکی و روانی آماده باشن برای همه خواسته ما. چنین بازیکنایی فضا دارن هم اشتباه کنن و هم خوب بازی نکنن. اگر به لحاظ تیمی ما بتونیم تحمل بیاریم اون فشار حریف را، من اگر بخوام که بعد از هر اشتباه بازیکن رو تغییر بدم و تعویض کنم دیگه من نخواهم بود، چون من میخوام که اعتماد به نفس رو بدم به بازیکنانم، چون تو اون شرایط میتونه حتی ریسک هم بکنه بازیکن و گاهن هم شما بدون ریسک هستن امکان نداره بتونید برسید به اون حد اکثرتون. درسته این شاید کمی عجیب به نظر بیاد به زعم بعضی ها، ولی این شیوه رهبری برای من و برای تیمایی که تحت رهبری من بودن موفقیت بزرگی به همراه آورده. اگر همه بخوان بازیکنایی که بخوان تو اون لحظه اشتباه میکنن رو مرتکب اشتباه میشن تعویض کنن، اون وقت همه میتونن مربی بشن و اون غریزه مربیگری تو اون لحظه در واقع میشه گفت پارامتر اصلی است در یک مربی واقعی که اون بتونه تشخیص بده. یه خورده سوالای شخصی پرسیدن، اینا رو اگر دوست دارین جواب بدین، یعنی در مورد مربیگریتون. مثلا گفتن شریفی دریافتش ضعیفه، قائمی دریافتش خوبه، چرا جابجا نمی‌کنین اینا رو با هم؟ نفر دوم رو فرمودین؟ قائمی ما بولی پریمانی ساشتو نیتوانی مینیاته پا اکو بیمولی در کاکو زاشت دیگه نمیام. یعنی چه عوضشون نمیکنم، جوابشون نمیکنم. بله. با مرتضی شریفی اوه سزون مرتضی شریفی تو این فصل زیاد بازی نمیکنه. قائمی وچ ویدیو نا کلوب. قائمی بخش بزرگ از مسابقات روی نیمکت به سر میبره. به طوری که اون دو نفر نمیتونم تعویضشون کنم. چون بازی زیادی انجام نمیدن. منتها من موافقم با این که مرتضی شریفی روی تور قوی تره. و تو این لحظه قائمی و شریفی رو اگر بتونم برسونم به حد اکثرشون اونو بازیکن فوق‌العاده خواهم، ولی باید درس کنم برای قائمی که بازیکن فوق‌العاده خوبی است وقتی که بازی نمی کنه، یعنی که بازیکنی که تیم رو نگه داره و به تیم کمک میکنه که تو بالاترین سطح ممکن بمانه وقتی که تو نیمکت هستش. نظرتون راجع به میزبانی ارومیه و اردبیل بگین، مردم پرسیدن. او نارو پوبلیکو ای دو ماچینس بو ارومیه ای و اردبیل کاکوسو پیلی تا ارومیه نپونوولیوا اصلا غیر قابل تکرار ارومیه با میزبانیش، یعنی که من باور نمیتونستم بکنم که مردم اینقدر عاشق تیم ملی والیبالشون و لذت میبرن والیبال. بابا اونجا والیبال خیز هست. ما کلی کسا اوت بوی که حتی علا رقم اون بازم ما بعد مسابقه از هتل داشتیم میرفتیم به سالن، یه دو ساعت تو راه بودیم، 45 دقیقه نتونستن اتوبوس خارج بشیم، اونقدر ازدحام بود. تیم ملی لهستان وحشت کرده بود تو مسابقه با ما، چون مردم بهشون فقط سلام میدادن، اونا ترسیده بودن که نکنه میخوام بیان که بهشون حمله بر بشن.
استوانو پردیوان آرود. ولی واقعا مردم شگفت‌آوری هستند. همه اومده بودن تو خیابونا. اصلا تمام جاده بسته بود. همه داشتن جشن می‌گرفتن. یعنی تجربه فوق‌العاده زیبایی دارن. که دیگه تکرار نخواهد شد برام. به کسی وقتی تعریف بخوام بکنم باور کن تو تعریف من زبانم قاصره. حتی تصاویری که ویدیویی که ما داریم باز نمیتونه تمام ابعاد این مردم رو در بر بگیره و رفتاری رو که نشان میدادن خودشون. اردبیل یه قصه دیگه ایش. اونا یه حمایت فوق العاده خوبی کردن. Nema tu vrstu euforije koje je Urumija imala. Veli, der voga hajađan šuri ki tu Urumija ma didim, hop, tabiatan tu Erdemir ne budu umšek. To ja mislim nigde na svijetu. Bekonam, hiç kuze dunja hemče čizo šumo nekajtid. Hejli pas, az Urumija hošeš umade. Bazkan mahbubetun ki? Kuba mi je naj favorizina igrač. Ne volim o tome tako... Dost nevam rađeven intori sobat konam. Volim se da budemo tim. Talaš mi konam. که ما تیم داشته باشیم و به نظرم هر بازیکنی رو به شیوه که باید نیاز هست باش نزدیک شم برخورد کنم و تک تک بازیکنه ما در هر پست و موقعیت که قرار میگیره سعی میکنه خودش رو تطبیق بده. درست. شهرام محمودی قبل از بازی ها گفتن بر میگرده به تیم ملی. شهرام محمودی مسئولیت جدی رو دوچار شده. در مفصلش به این خاطرم لیگ رو نتونست به انتها برسونه. انتظار داریم که ترمیم پیدا کنه سرپا بیاد در دوره پیش رو چون چنین بازیکنی برای ما حائز اهمیت زیادی و روند ترمیمیش داره به آهستگی سپری میشه چون واقعا جدی مسئولیتی که داره ولی قطعا اگر آماده بشه و اگر وارد رقابت بشه با رقبا باش من بی‌صبرانه منتظر شدم که به میدان برگرده. خب خیلی اتفاق خوبی هم هست واقعا برگرده به بازی توی تهران شما رو میبینن باهاتون عکس میگیرن اینا یا برخورد مردم چجوری زبونتون رو متوجه نمیشن؟ اول که اومدم ایران فکر میکردم که توی کشور آمدم نیستیم او دوبرو میشتنی. یعنی حقیقت بگم نظر خوبی نداشتم. ولی اون چی که واقعا قابل ارزش در ایران و من همینجا تکرار میکنم خود مردم هست. یعنی محبت مردم هست. تو هر قدمی که من برمیدارم. به طوری که این چیزیست که صادقانه بگم به شما منو جذب میکنه و حضب میکنه تو خودش تو مردم. خیلی خوبه ها چیزای خوبی نشونه آقای کلوکوویچ دادیم یعنی همین مهربونیمون که واقعی هم هست و امیدوارم که واقعی تر هم در زندگیمون جریان پیدا کنه ایشون لمس کردن بیشتر بچه محله آقای کلوکوویچ بیشتر نشونشون بدن و شما مدیریت بازرگانی خوندین در دانشکده اقتصاد در واقع فارغ التحصیل دانشگاه اقتصاد هستم در گرایش بانکداری با خب پس چی دیگه مشکل اقتصاد ایران رو چی می‌بینی چه جوری برطرفش کردی این ماتیستی پرابلم که مالا مویه درجا با واقع مشکل شما این کشور کوچیک منه سانکسی یعنی تحریم ها ما هم این همین شرایط رو داشتیم مثل ایران ما را حتی تحریم ورزشی کرده بودن اجازه نمیدن که تیمای ورزشی ما خارج هم مرزها اون بیرون ولی اونچه که من میدونم ایران کشور ثروتمندیه و به طور قطع اگر این تحریم ها به این شکل اعمال نشن ایران میتونه به راحتی تبدیل به یکی قدرت ها بشه در منطقه و در جهان به طوری که تو شرایط عادی اجازه بدیم بگم به راحتی میشه سازمان دیگه اقتصاد ایران ولی تو این شرایط فعلی قطعا اوضاع دشوار خواهد بود چون تحریم های آمریکایی ها بسیار سخت ایران است در واقع نیاز داره به یه ژیمناستیک اقتصادی بیشتر واقعا متاسفم که اوضاع به این شکله چون کشور منم واقعا تو شرایط کشور شما قرار داشت و همینطور ظالمانه و ناعادلانه بود خوشحالم که به هر شکل این
شرایط ما رو درک میکنن. خیلی خوشحال شدم با شما صحبت کردم، باعث افتخارم بود. بازم لطفا تشریف بیارین اینجا با هم گپ بزنین، این دفعه ایشالله با مدال برگردین. سپاسگزارم از دعوتتون، واقعا ابراز رضایت میکنم، رضایت فراوان ابراز میکنم که با بهترین و جنتلمن‌ترین و خوشتیپ‌ترین در واقع مجری ایران هم صحبت شدن. این نظر لطف شماست، ممنونم. یا علی مدد، خدا حافظ شما.